next لا مصتنا حتوها اب محزنة ويعركنات سني حقا سب كما يركا تفلي اتول زلا حقا نادي حساب يكون تمالي تيك توك سكرول ناغور كله زراخوا فيديو نقولكم كامل محارني كبودكاست اي اكشلي نادي حساب يكون كنكافلكم ولا تمال مرأي سلام عن تساس لنا ولدياس ميبي እግዚአብሔር ምሻለው ከምዝ ከከፍሎ ሚል ዶ ይሆን አርኢኒ ገለገለለ ነቶም ትክርኛን ሰማዕ ሰባት ካ ተኾነና ማለት ሕጂ እንታይ ዝብል ነይሩ ነፍስና ሞና ወይ ነፍስ ኮይን ነፍስ ዕምባባ ሞና ሕሰባ ክልተ ዓይነት ዕምባባ ልፎቱ ዓይነት ሰባት ኣለዉ እቶም ሓደ ዕምባባ ቆሪፆም ኣብ ገዝኦም ኣቕምጦም ተወሰነ ግዜ ምስ ሓረድካ ይድርብዩ ማለት እዩ እቶም ሓደ ኸ ኣብ ገዝኦም ዕምባባ ኣብቂሎም ኮስኪሶም ኣዕብዮም ክሳብ ምሻሎ ነዊሕ ዓመታት ዳርጋ ምስኦም for a lifetime ዘጽንሑ ዓይነት ሰባት እዮም ማለት እዩ ሕጂ እቶም ቀዳሞት ዓይነት ሰባት ብዛዕባ ናትካ ቀጻልነት ኣይገድሶም እዩ ክሳብ ንሳቶም እቲ ተወሰነ ግዜ ክሳብ ንስኻ ሂወትካ ክሳብ ምሻሎ ክሳብ ንስኻ ትውድእ ስኒ ወይ ከዓ ሂብካ ክሳብ ትውድእ ዘለካ ክሳብ ትነግፍ ምሳኻ የጽንሑኻ ተወሰነ ግዜ كزوم تتصبقلهم هيوتهم تتصبقلهم مسخيت نعها بدحريقة يقحفوها مالتي أتيهم حدا عينة عمبابا الفوتو سوات كا تمام جزهم عمبابا استخلوا مالتي زيهم عينة سوات كا تاع عمبابا نخد عبي هي خسكسوا ما يبزيت ليها جزي ما يهبوا أتنا جزهم تتصبقوا خلاها ما ناتا هيوت ندات أفقد يكونس ندابو لعلة ندات تصبقت كل يوم حساب دعابي عينة سوات يوم مالتي رجع هيوت كأخهم كل يوم عينة سوات الله تتصقم ريل فريندز ديمو يطيعتنا بحق اسبوتو غاسبات حقينيات ديمو كايكون كنفلل دي نقل تصقم صعابي ولا نعايز قطمن ديمو كحل ነገር ማለት እዩ اما جمرتنا عخمس يلو هم زقربو كمزي فيك مخانم كسبتا لبخا دغزوا ወይ ካሳብታ مشالو دليتو كم حبيلم كسب تقومون كاجلس نعخمس يلو ندقربو ازي تتصقم حج صعابي انا كنطنققلو اي نخلينا كون زابير حلونا كن كنطنققلو نخل كم زي عين سواتي اذا حسبوا كم جمرتا ريد فلاكس كنخلنا كم جمرتا ريد فلاكس مالت كم زي قيح ነገር ወይ ካ ከምዚ ጊጋ አይነት ሰብ ምዃኖም ሲ የርእዩ ኸይምነን አሹ ነገር ግን መምሳሕቶ ግዜ ተርኢና ነመኽኒና ከም ስለዝኾነ እንዲሞ ከም ስለዝኾነ እንዲሞ ገለና ነመኽኒና ኣነ ሕጂ ዝብሎ ግን ካብ መጀመርታ ክንርኢ ካለና ሬድ ፍላክስ ካብ ሽዑ ክንሃድም ክንርሕብ ኣለና እየ ዝብል because كم مشالو كم مسعانة خا كل نجار كم استباح كحب مستتكم كجلا كم كاب مستنتان كاب من بعد جلا أسوي حيش بالآن next لا متستنا حتوها أب محزنة ويعركنات سني حقا يسب